سیاحت کرݨ واسطے۔ جی۔ اور پرفضا اور پرامن اور خوبصورت علاقہ ہے جنوبی پنجاب دا خاص طور تے۔ جی، بالکل۔ اور ڈی جی خان دا خاص طور تے جنوبی پنجاب۔ مارکا، اساں پہنچے ہیں رکنی، الوداع کریں بار خان کوں، الوداع کر کے اساں اس ٹائم پہنچے ہیں رکنی دے۔ اپݨا موٹر سائیکل ساݙا چین کور تھوڑا جیہا او تھی ڳیا ہے، کیونکہ جمپ ہن سارے، پہاڑی سفر کیتی رکھے سے۔ تے ہݨ ایندا چین کور تھوڑا جیہا کسویندے پئے ہیں، ایندے بعد چلدے ہیں ول سدھا واپس۔ اڄ پر اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ اڄ دا ولاگ تھیندا پئے رکنی دے وچوں سٹارٹ تھیندا پئے۔ رکنی کوں اڄ ولاگ سٹارٹ کیتے سے تے اڄ اتھوں شروع تھیندا پئے انشاءاللہ۔ تے ہݨ ڄلدے پئے سدھا فورٹ منٹو، فورٹ منٹو the review ݙیساں۔ Welcome back. مارکا، اساں پہنچے ہیں اس ٹائم فورٹ منٹو، بالکل ہی فورٹ منٹو دے اُتے پہاڑی سلسلے دے۔ تے پہاڑی سلسلے دا جتھوں چڑھیا سے، میں تہاکوں او جگہ ݙکھاواں اساں کتنی ہک اونچائی تے پہنچے ہیں۔ جتنی اونچائی تے پہنچے ہیں، او استاد شفیع صاحب کوں پچھدے ہیں، کیونکہ میکوں تاں نہیں پتہ۔ باقی حال احوال استاد شفیع صاحب ݙسیسن۔ استاد جی، ݙساؤ آ ذرا ایندے بارے، فورٹ منٹو دے بارے، کیا کیا چیزاں ہن اتھاں دے، کیا کیا ہے، عوام کیوں آندی ہے، اے ساریاں چیزاں ذرا ݙسیسو۔ سیاحتی پروگرام ہے، اتھاں سیاحتی لوک آندن سیر و سیاحت کرݨ واسطے۔ جی۔ اور پرفضا اور پرامن اور خوبصورت علاقہ ہے جنوبی پنجاب دا خاص طور تے۔ جی، بالکل۔ اور ڈی جی خان دا خاص طور تے جنوبی پنجاب وچ ایہہ کوئی ݙوجھا مری۔ جی۔ تے اساں پہلے کھر بازار ڳیا سے، اتھوں ہݨ اساں آ ڳئے فورٹ منٹو۔ Fort Minto. Fort Minto پہاڑ دے اُتے۔ جی، جی۔ اتھے قسم قسم دے ہوٹل وی مل ویندے سہولت واسطے۔ جی۔ اور رہائشی سہولیات وی ہن۔ سیر و سیاحت واسطے وی لوک آندے ہن اتھے کن، ہوٹلاں دی سہولت وی ہے۔ بالکل۔ جھیل وی ہن، پارک وی ہن، ہوٹل وی ہے، ہسپتالاں دا انتظام وی ہے اور جنوبی پنجاب واسطے بہترین، پرامن اور پرفضا ماحول دے واسطے سیاحت۔ ایویں سمجھو اے ہک ݙوجھا مری ہے۔ ݙوجھا مری، ݙوجھا مری ہے جی۔ پنجاب دے وچ۔ لوک گرمیاں دے واسطے ایں واسطے رخ کرنے، ٹھنڈی جگہ بہت۔ بالکل۔ اور ہیں ٹائم جیڑھے اساں کھڑے ہیں، جی۔ اور زیرو ٹمپریچر تے میرے خیال ہے انہاں the temperature ہوسی اڄ۔ جی۔ تے دھپ اتنی ہے شاندار۔ شاندار۔ چس آندی پئی ہے۔ خاص طور سردی۔ تے دھند دا کوئی نام نشان کائنی۔ بالکل۔ پنجاب، جنوبی پنجاب دے ڈی جی خان ٹپو، سخی سروت ٹپو، ملتان ونڄو، ول ونڄو پئے لاہور، اسلام آباد تک۔ جی۔ دھند ہی دھند، اندھیرے اندھیرے، اتھے کوئی کائنی۔ جوں ہی سورج نکلدا سی، جی۔ ایویں شاداب و تاب نال نکلدا سی۔ بالکل۔ چمکدا ہویا سورج۔ ٹھیک ہے سر۔ دھپ دا بڑا مزہ گھندے کھڑے ہیں۔ الحمدللہ، جی۔ ہݨ مزید اڳاں ڄلسوں۔ جی۔ انہاں دے جھیل ہے، انہاں دے باقی سیاحی پروگرام ہن، جی، بالکل۔ پارک ہن، او تک ݙکھیندے۔ بڑی مہربانی استاد شفیع صاحب کوں تساں سݨ گھدا ہوسی۔ مزید اڳاں ڄلدے او وی جو ہوسی او ریویو تہاکوں ݙیسوں انشاءاللہ۔ مارکا، ہیں ٹائم اساں پہنچے ہیں فورٹ منٹو کلمہ چوک۔ اے کلمہ چوک، گھنٹہ گھر چوک تے اے سارے پارکاں the review ہے سئیں۔ اے ماشاءاللہ اے پارکاں دا نظام، فاطمہ جناح پارک، آفیسر ہل، مارکیٹ تھانہ۔ اے جناب کلمہ چوک ہے۔ تے باقی مزید اڳاں ڄلدے تہاکوں ول او وی شیئر کریسوں نال نال۔ تے اے ریویو ݙیکھسو اور زیادہ زیادہ ویڈیو کوں شیئر وی کریسو۔ پہنچ آئے ہیں اساں پہاڑی دے بالکل چوٹی دے اُتے فورٹ منٹو۔ اے فورٹ منٹو دا سین ہے، اے آخری جگہ تے آئے کھڑے ہیں، بالکل پہاڑی دے چوٹی دے اُتے۔ مارکا، میں ہݨ آخری پوائنٹ تے بالکل آ ڳیا۔ اے فورٹ منٹو the view زبردست۔ میں لوکیں کوں ایہو کجھ آکھساں کہ مری وی ویندن ٹھیک ہے، لیکن فورٹ منٹو دی اپݨی چس ہے، مری دی ول ہک اپݨی چس ہے۔ کیا خوبصورت ہوا گھلی کھڑی، ٹھنڈی ٹھنڈی بالکل۔ ہک دفعہ فورٹ منٹو دا جیں چکر نہیں لایا، او لازمی آوے فورٹ منٹو اور آ تے زبردست سین ݙیکھ ونڄے۔ لیکن اے وی میں صرف دوستیں واسطے بݨیندا پیاں تاکہ جیڑھے نہیں آ سڳدے او ایں ویڈیو کوں ݙیکھن، زیادہ زیادہ شیئر کرن، لائک کرن۔ باقی سیاح اتھاں بالکل زبردست آئے ودن۔ حالی ایں واسطے تھوڑا رش کم ہے کیونکہ حالی بالکل سردیاں ہن، سردیاں دی وجہ کنوں حالی تھوڑا جیہا اتھاں رش ہے کم، عوام تھوڑی کم آندی پئی ہے۔ گرمیاں دے وچ ماشاءاللہ اتھے سݨے چ آئے کہ اتھاں ہݨ پچھے سے تھوڑا جیہا کہیں لوکاں کولوں، او آہدن گرمیاں دے وچ اتھاں بہت زیادہ عوام دا رش ہوندے۔ فی الحال ہن سردیاں، ایندی وجہ کنوں تھوڑا عوام کم ہے حالی۔ شفیع صاحب آندے پئے نیں، انہاں کولوں، شفیع صاحب کولوں حال حوال پچھدے ہیں کہ انہاں دا کیسا ایکسپیرینس رہیے۔ پہنچے ہیں ڈی جی خان، ساکوں لڳ ڳئی رستے دے وچ بکھ، کافی سفر کیتے سے۔ اتھوں کھاندے پئے ہیں روٹی، روٹی کھا کے ول تہاݙے نال ملدے ہیں۔ مارکا ول ڈی جی خان چوں اساں کھا گھدے کھاݨا، ایندے بعد اساں ڈی جی خان آ ڳئے ہیں اݙے تے، بس سٹینڈ تے ویسوں، اڳوں آ ڳئے۔ آ کے اساں ہݨ آئے کھڑے ہیں بس اݙے تے، عبداللہ کوں، عبداللہ ساݙے پچھوں آ ڳیا ہے، بس سٹینڈ دے اُتے آئے کھڑے ہیں۔ مارکا ول عبداللہ خان ساݙے نال نہیں آئے، اوں آکھے سردی تساں ڄلو، میں ملتان تہاکوں ملساں۔ اساں ہݨ سدھے ویندے پئے ہیں ملتان، اپݨے شہر ملتان۔ ملتان پہنچ کے ول ملدے ہیں۔ Welcome back مارکا، اساں پہنچ چکے ہیں اس ٹائم ملتان۔ اساں صبح نکلے ہاسے تے ہݨ پہنچ چکے ہیں ملتان تے مغرب the time تھیندا پئے۔ شفیع بھائی ڳیا ودے عبداللہ کوں چاوݨ، کیونکہ عبداللہ آیا ہئی اپݨا ایندے اُتے ہائی ایس تے آیا، کیونکہ سردی ہوا کہ میں ڄلدا پیا ملتان لہساں۔ ہݨ ملتان اوکوں چا کے ول سدھا ویندے ہیں گھر۔ مارکا ول حالے گھر دا کینسے پہنچے، اساں ول گیلوال پہنچے، اتھوں کریندے کھاݨا کھاندے پئے ہیں کیونکہ کافی سفر کیتے سے۔